يا زيكا أخي زيكا خيان تمرين كانزان وزان مساقي حلف اللوب أونت وقيل بيد بيسي نبعت عيني زفيفو أستاهل جيك بدل سالاتهم زحالو زيكا أخي يا زيكا أخي زيكا خيان تمرين كانزان وزان مساقي حلف اللوب أونت وقيل بيد بيسي نبعت عيني زفيفو أستاهل جيك بدل سالاتهم زحالو كمرا على بحث أول كمنا باقي أبزباني زنيبو هي وكوينو خنبر بانديراتي أبدر عدك قلوب ليبو رأيين دو خسبخي عتمون دمون كسكيسو مأنتا خسلاقي عبدور قدل كسكيسو انتاي حيزو غرلكي سقا مقاحة بخر كويكيو زيتتكا أفريقيا ديو أبكالتنا أفريقيا مسيح وزارة كل حاجة نحاجزن نأيديولوجين غلط من ليرو كم نفلتو أفريقيا زلا حجرات ديمقراطية زي قبركم معرابوي ناس عراقا ويكا ليبرال زخون أيديولوجي زي تخطلكم غلا ولا يلوم معرابان صغتي قبرهم حججن أب أيديولوجي زي تمركز زي كونه نأمريكا ربحا قدم بوليسيو ناي بحري بوليتيكا زبال دلو أمريكا حرايلاتنا فرنسا حرايلاتنا زبال بإثيوبيا زمتنا دلو تعطي خطريو خلقاون إذا حدا عبي ملسي كويني يسمع كام ناتن هوراوي زمدناتن بوليسي كلها دغورت تصعري بزح بدوتات يقطعوا سنحي بسنكتي زنبره علماء سرعات زفتروا الله ينسسوي كا زمدناتات مالتي بستم سب قداي كان بعد سعوديان سودان قبسن تخلص لزلا زيادة وتيثاوي ندخلنا خيدا له إنها نبل بتعامل صبو يتغبر زقبو أو يقبر على أوكي زي حاجة أنا خيوتي بتصير بروح شيء أنا خيو of course كله نقد حاجة غيره أبقى تبعنا نملس investment مسرته زمدنا غير كاغن التي توصل بوليسي توصل باجت أبنات كعميد مسرته يخون مالتي سلازة هاجرات أوشتن كحيلة عقمن كأمس كاروت كهاجرات كواسعة يخلن مالتي هاجر منجستي ويكا الدولة أبزوان زي تقام دي أقداسيت ناي بوليتيكا تصواتي تيا إيجبلات دوكيمنت سلازي تانيشن ستيت كتكبر اللو أي بلي sovereignty ناتاك حلو سلازي مزين زاربر زلنا مونغو إرتران إثيوبيان زلو جيتشت التي انتاي ترقو مالتي هاجرات دوباتن كخبرة لولاونتن كخبرة يو زسوه كبير طبعاً انتهينا عند اللي مجمريا تناتنا ناي وصاي بوليسي سامنتاي زتوكوريو زبل حتو كن حتت كنكل علينا نتناتنا وصاي بوليسي نتغوار كنتاي عامل لنا انتاي ريسورس علينا بكل نغرات ناتنا صغاتات كنفتشو كنكل علينا كاو كنركب كاي انتاي كمي جمنا نرخبوت ناي وصاي بوليسنا تربحنا زبال نغرات كريو كل غيزي اغداسي مسلني اب شبايت وصحتتا يساس دورة انترفيو يمانا قبل مسكال اب تويتر زصحفو زياتهم يمتمنا إيرترا بوليسي زرقيو ويكا كابون طرحنا لأعطينا كنرق نخل ابزح حالف نوفمبر كذا حالف ورحي مالتي ناي منقصة أمريكا ناي ناشنال سكيورتي هذا ستيتمنت أوزي نيرو ناشنال سكيورتي حجي اب تحتي اكزيكتيف بدي اب تحتي بريسيدنت نا امريكا يزم حضرت ناشونال سكيورتي هاجراو دحنت نا امريكا مالتي هاجراو دحنت كبهال كله ناي وشتن ناي دكن كلتيو اتاساس ريزتماتيو ناي وشتاوي ناي هاجر صرتا كمون امريكا ابدغ زلا انترستنا تعرف حتاتا زراغز بوليسي ايو حجز وصا دوكيمنت استراتيجيك دوكيمنتيو اب تحتي بريسيدنت المينستر وصار قدات ديبارتمنت حلفت وتحضرات حلفت صرتا زتقارد كونسل له حاجة ناشونال سكيورتي نزيهم زتقارد تزوجوا بوليس هاجراوي بوليسي مالتي كم زغر محجي ترامب مسمس
ማጋ ዝብሎ ነበረ ሜክ አሜሪካ ግሬት አጌን እዚህ ፖሊሲ ዘኽትሪኦ ኣለኻ ነዚ ብሓፈሽኡ ናብ ወረቐት ብዝርዝር ዘቕርብ ትማጋስ እንታይ ትርጉሙ ሜክ አሜሪካ ግሬት አጌን አሜሪካ ደኺማ ነይራ ስለዚ አሜሪካ ከመይ ጌራ ዳግመ ትንሳኤ ትገብር ካብኡ ከመይ ጌርዩ ናይ ዓለም ሱፕሪም ምዃና ትረጋግፅ ብቁጠባ ብባህሊ ብወተሃደራዊ ብኩሉ እዩ ዝነግር ካብ ንዓይ ካብቲ ሓንቲ ዘሰብዓል ኩሉ አሜሪካውያን ብኣምላኽ ተዓድሎም መሰል እውን ይብል እዩ ሕጂ ሓደ ከም አሜሪካ ናይ አሜሪካ ዝበለ ዕልመናዊ ወይ ሰኪላር መንግስቲ ናይ ኣምላኽ ምትእትታው እውን የምፅእ ብሓፈሻ ክትሪኦ ከለኻ ናይ ረብሓ ናይ አሜሪካ ረብሓ ኣብ ቅድሚት ዘምፅአ ክኸውን ኣለዎ እዩ ዝብል ከም ሕጂ ንኣብነት ኣብ ኣፍሪካ ድዩ ኣብ ካልኦት ናይ ኣፍሪካ መፂኡ ክዛረብ ከሎ ሕጂ ንሓገዝን ንኣይዲዮሎጂን ገለ ዝብል ነይሩ ከም ንፈልጦ ኣብ ኣፍሪካ ዘሎ ሃገራት ዲሞክራሲ ዘይገበርኩም ምዕራባዊ ናይ ናፃ ዕዳጋ ወይ ከዓ ሊበራል ዝኾነ ኣይዲዮሎጂ ዘይተኸተልኩም ገለ ገለ ኢሎም ምዕራባውያን ፀቕቲ ይገብሩ እዮም ሕጂ ግን ኣብ ኣይዲዮሎጂ ዝተመርኮሰ ዘይኮነ ናይ ኣሜሪካ ረብሓ ዘቐደመ ፖሊሲ እዩ እንታይ ማለት እዩ ሕጂ ዲክቴተር ኩን ኣይትኹን ዲሞክራቲክ ኩን ኣይትኹን ክሳብ ምስ ኣሜሪካ ዝተሰለፍካ ናይ ኣሜሪካ ረብሓ ክሳብ ዘቐደምካ ኣሜሪካ ምሳኻ ክትሰርሕ ትኽእል እያ ካብኡ ሓሊፉ እውን ንዓለም ኣብቲ ናይ ዝሑል ኩናት መድረኽ ምዕራብን ምብራቕን እውን ዝመቕላ እዩ ዝመስል እዚ ምዕራባዊ ዓለም ናፃ ተሓሳስበሎ ዘለዎ ዓለም ምትእምማኑ ኣጥፊኡ ደኺሙ እዩ ዘሎ ብፍላይ ከዓ ኤሮፓ ብዋሕዚ ስደተኛታት ተዳኺማ ኣብ ቁጠባን ኣብ ባህልን ኣብ ቴክኖሎጂን ተሳትፎኣ ነኪዩ ዘሎ ስለዚ ኤሮፓ ኣብቲ ናይ ቀደም ክብራ ክትምለስ ኣለዋ ምትእምማና ክምለስ ኣለዎ ምስ ኣሜሪካ ተሰሊፋ ከዓ ክትሰርሕ ኣለዋ ይብል ነቲ ምዕራባዊ ዓለም ማለት እዩ ብሓፈሽኡ እቲ ዶኪመንት ክትሪኦ ከለካ ኣንፃር ዋሕዚ ናይ ደቂ ሰባት ኣንፃር ኢሚግሬሽን እዩ ክትብሎ ትኽእል ከምቲ ዝበልክዎ እውን ኣብ ናይ ሰማንያታት ዝነበረ ናብ ናይ ዘመነ ሬጋን ፖሊሲ ኣንፃር ምዕራብን ምብራቕን ዝኸፍል ካብኡ ሓሊፉ ኣሜሪካ ሓያል ትሕተ ቅርፂ ክህልዋ ትሕተ ቅርፂ ክብል ከሎ ሕጂ ተዓፃፃፊ ንባህርያውን ንሰብ ስርሖ ፀገማትን ዝፃወር ትሕተ ቅርፂ ክትሃንፅ ሓያል ዝኾነ ወተሃደራዊ ቴክኖሎጂ ሕቡን ዝኾነ ኣባል ሰራዊት ዘለዋ ሃገር ክትከውን ዝሓየለ መሃዚ ምዕቡልን ተዓፃፃፍን ዝኾነ ቁጠባ ክህልወና ይብል ባዮቴክኖሎጂን ናኖ ቴክኖሎጂን ድሮንን ዘለዋ ኣብ ናይ ሳይንስን ኣብ ናይ ቴክኖሎጂን መራሒት ሃገር ክትከውን ይብል ካብኡ ሓሊፉ እውን ቀዳመይቲ ናይ ሶፍት ፓወር ሃገር ክትከውን ሶፍት ፓወር ሕጂ ናይ ዲፕሎማሲ ማለት እዩ ብረድኤት ኣቢልካ ብካልእ ሓገዝን ብካልእ ፈኩስ ዝኾነ ዝምድናታት ፈጢርካ ሓያል ዝኾነ ሶፍት ፓወር ክህልወካ እውን ይብል ኣብ መወዳእታ ከዓ ናይ ኣሜሪካ መንፈስ ባህልን ጥዑይ ምግባሩ ደጊሙ ከትንስእ ምግባሩ ሞኻ ብሓያል ምብርባር ክህልዎ ክንሰርሕ ኢና እዩ ዝብል እቲ ፖሊሲ ሓፈሻዊ ክትሪኦ ከለካ ድሓር ኣብ ውሽጡ ኣቲኻ ንምክልኻል ንቴክኖሎጂ ንገለ ዝብል ብፍላይ ከዓ ኣብቲ ናይ ወፃኢ ጉዳያት መፂና ንኤሮፓ ንኢንዶ ፓሲፊክ ንማእከላዊ ምብራቕ ንኣፍሪካ ዝብል ተመሊስና ክንሪኦ ንኽእል ኢና ፅኦ ከለና እዚ ዶክመንት እዚ ንዓና እንታይ እዩ እንታይ ይጠቕመና ድብል ሕቶ ኣገዳሲ እዩ ኪኖቲ ዓንቶይ ዝበልናዮ ሓደ ሓደ ካብ መንፈሱ ፅቡቕ ምዃኑ ንኣብነት ልዕላውነት ናይ ሃገራት ይቕበል ይገልፅ ልዕላውነት ናይ ሃገራት ይቕበል ኣብ ካልኦት ሃገራት ኢድ ምትእትታው ክንገብር የብልናን ይብል እዚ ብመንፈስ ወይ ብመትከል ክትሪኦ ከለካ ናቱ ተግባራውነት ብዘየገድስ ፅቡቕ እዩ ማለት እዩ ብፍላይ ምዝን ኣብ ከባቢና ንሰምዖ ዘለና ናይ ባሕሪ ፖለቲካ ዝበሃል ደሎ ኣሜሪካ ሕራይላትና ፈረንሳይ ሕራይላትና ዝበሃል ብኢትዮጵያ ዝመፀና ደሎ ፀቕጢ ክትሪኦ ከለካ እውን እዚ ሓደ ዓብዪ መልሲ ኮይኑ ይስማዓካ ምክንያቱ
أمريكا خم حنت عباي هاجر أبزخونة إداختو خم زي مخانا نه هاجرات لو نت كتخبر مخانا هاجر كم حنت بوليتيكاويت يونيت وكم حنت بوليتيكاويت كنتات تازل على مخانا ناتالو لو نت خبر الله خم زلوا كم تقبل حدا عبيد خونه صحف نرئ لنا مالتي إذا خا نخالوت هاجرات قرب سجت قبل نخليو عبزيد النجارات أبكم أي أثوانين يبلك بمتكلين بلنا أبتكبر كرأي خالي كينو نحن قم دوكمنت خابزين مهارينا إذا حجي تفتيرو زولو زمثل ليفرج ناي إرترا حاجة توصيت ناي استراتيجيكاوي عقلي ويقات استراتيجيك بيشنس ونكون خالي تي استراتيجيكاوي أقداسنت نايتي جوبوليتيكاوي أقداسنت نايتي هاجر أبتقي حبحري مهلا واقم أنت وزقلس كاي قي حبحري محانوقو ناي نقد عالمي سلازي أبقي حبحري ندحري أسقاي زخونة أتاو خونة تفتيرو إرترا وسودان وجبصي تراي زي كونس ملو عالميو أبص أجمع زعتو مخنياتو تنقدي كابرحو مبرأنا بمعراب زمت بويز حلف سلازي نسو حدا قابتي ليفرج كخون خيلي جن إذا تفتيرو زولو ليفرج إرترا عملو زبتاون قداماون ربحان خطو علو انتايو تخجبر زولو مخنياتو زي سعوديان أمريكان زولو انزمدنا كساب بريزيدنت دونالد ترامب أب أوفيس زولو ويكا تي أبزو وان زولو من محضرنا أمريكا أب أوفيس كساب زولو بدحريوتي أب كل تشحن أسران زقات ما كنا ترينا سلازقنا هو معاينة كنا تندحر تفتيرو كم بعل إيرتراز عم السلا نعشتو أبتي نعتن استراتيجي ون زخون قدرات كفتر زخيل السجون تاعت ومرجز تاعت والسنة تاعت كوسد سلازخيل نزح حجي تفتيرو زولو كنا تاعت عملو ربحة وش تاون قدامها والنموعان من الوقت انتايتي كجبر زكال تي كجبر زكبو نقر الناس جبر يدلو قدينا مسرح كوين تزي كوينو مهناتو إرترا نسألو لا يتنهجر كابت خوين جميلة كسابجي كتقولوا بصنعت جوجو ولا قاتي تحسون نايتي كن تحسون نايتي ناي وزاي قدر ناي وزاي زمدنا هذا تبوليسي أي كير دامبر بس إنك استفاد عليه خالوت زباون هجراون قدات كتكبر أي سنحن وكا عدل كركب أي سنحن تي كمتين أي إرترا نوي قداك أحمر يكون نقداك من أفريقيا يكون بحفشة تي إرترا مش تدكنات له زلا أقداسي بوتا نعوز متن عينت ناتن هجراوي زمدنا هاتن بوليسي كلها دقورت تعري بزح بدوتات يقطعوا سنة بسن كتي زنبرة على ما هو سرعات زفتروا الله ينسسوي كا زمدنا هات مالتي حجي لومي أبزي زحلة بحيدة عمتات جن كابسقون يكون أوان دحنا سند تي زحاشة وتسيتاوي زغنة أكيد أحد كيد سريحة إرتاح أوكي ولا بزعبا زي حدش لفن تخنزارب كلنا إرتاح أما أكل على مالتي نيزي تفتر ذلو كنذكره قربسي نذكر تاخون الناس أتي كدان قوم كله أبس مرة يقول من نيجبسن ناي إرتاح ناي سوماليا مالتي حجي درجة سنتر اوف جرافيتي تكون إرتاح مالتي أبكل نيزر أيزي سعودان ترى حوساته عقمي يوتي زوج خزلو مالتي أب عالم دلو تسمع عن تكايد زوج خزلو مالتي ترى يجن مجنون يكونن إرتران بينافسوا صنعت إرتران سعرت له واجز خفلت له أكيد أنت بنا مجنون يمثلنا أجيك قصب قصقن تي بزنا يتبع مثل له عشرة وكايدا سوناتو أو أنت وش أنا خاطي له هم مناتو تي معربة وعلم زين زعلم بقاطرات صنعهم معربة وعلم
ዝኾነ ይኹን ምክንያቱ ንኢትዮጵያስ ከም አንከር ናይ ስታቢሊቲ ወይ ከም እንዳብለ ብትግርኛ ከም ቀንዲ ባእታ ናይ ዞባውን ኣህጉራውን ፀጥታ ተኸባቢቲ ንኢትዮጵያ ዝወስድ ኣካይዳ ይፅንሑ ብምዕራብ ማለት እዩ ሕጂ እዚ ኣብ ተግባር ነዚ ህዝብታት ናይቲ ከባቢ ብዙሕ ዋጋ ከፊልዎ ጥራሕ ዘይኮነስ ስለዝፈሸለ ከዓ እታ ከምኡ ዝበሃላ ዝነበረ ሃገር ከዓ ከምኡ ከም ዘይኮነት ባዕላ እውን እንዳጋሃዘቶ ስለዝመፀት ንሳ እውን ከይተፈለጣ ከሎስ ትሕግዛላ እቲ ዓለምሲ ዝሓሸ መረዳእታ ብዛዕባ ኢትዮጵያ ንክህሎ ማለት እዩ ኣብ ጉጉይ መረዳእታ ርድኢት ዝተመርኮሰ እዩ ነይሩ ሕጂ ግን ኢትዮጵያ ባዕላ እውን እንሆ ኣነስ ዕሸላዊ ሃገር እምበር እቲ ንስኻትኩም ትፅበይዎ ዝነበርኩም ወይ ዝመስለኩም ዝነበርኩ ሃገር ኣይኮንኩን ሕብረት ኣፍሪካ ኣብ ኣዲስ ኣበባ ቀሚጠስ ኣንፃር መትከላት ናይ ሕብረት ኣፍሪካ ዝሰርሕ ሃገር እየ መስራቲት ናይ ሕብረት ኣፍሪካ ከለኹስ ኣንፃር እቲ ቀንዲ እምነኹርና ናይ ቻርተር ናይ ሕብረት ኣፍሪካ ዝኾነ መትከላት ብቃልዕ ዝሰርሕ ሃገር እየ ሃገራዊ ሕጊ ዝበሃል ኣይምልከተንን እዩ ኢላ ብፕራይም ሚኒስተር ባዕላ ንዓለም ዝዛረብ ስለ ዘላ ኣብ እንታይ ዝበሃል ኣብ ትዕዝብቲ እውን ስለ ዘላስ ዓለም እውን ነቲ ተሸፊንዎ ዝነበረ ነገር ብዝሓሸ ንኽርኢ ዓለም እውን ዕድል ረኺባ ማለት እዩ ድሓን ሕፅር ክነብሎ ምእንቲ ኤርትራ እቲ ኣብ ቀርኒ ኣፍሪካ ብዝሓለፈ 45 ዓመት ተፈጥረ ሓድሽ ኩነታት ንኤርትራ ካብቲ ዝነበረቶ ናይ ተነፅሎ ኩነታት ኣብ ቀንዲ ተዋሳኢ ናይ ቀርኒ ኣፍሪካ ስለ ዝቀየረ ምዝ ዝምጥን ኣካይዳ ከዓ ትኸይድ ስለ ዝጀመረት ዝሓሸ ዝምድናታት እውን ፈጢራ ዝሓሸ ሽርክነታት እውን ፈጢራ ስለዘላ እቲ ክትክዶ ዝፀናሐት ዋጋ መገዲ ንበይና ዘይኮነስ ሕጂ እንተላይ ምስቶም ሰብ ጉዳይ ከም በዓል ስዑድያን ሱዳንን ግብፅን ትኸዶ ስለ ዘላ ዝያዳ ውፅኢታዊ እንዳኾነ ይኸይድ ኣሎ ኢና ክንብል ንኽእል ብጣዕሚ ፅቡቅ እቲ ክግበር ዝግብኦ ይግበር ኣሎ እዚ ሓደ ሸነኽ እዩ እቲ ዲፕሎማሲ ሸነኽ እዩ ኦፍኮርስ ኩሉ ነገር ድሓረ ዘይሩ ኣብ ቁጠባ ኢና ንመለስ ዘይሩ ኣብ ቁጠባ ኢና ንመለስ ነዚ ሽርክነታት እዚ ኣብ ሃገራዊ ረብሓ እንተዘይተቀይርካዮ ዳርጋ ቁልሓን ዘይገበርካዮ ዝቁፀር ማለት እዩ እንጂ እዚ ሽርክነታት እዚ ንኤርትራ ሃገራዊ ረብሓ ኣብ ምውሓስ ፀጥታዊ ጥራሕ ዘይኮነስ እንተላይ ቁጠባውን ፀጥታውን ብዙሕ ስለ ዘይፈላለየ ክልተ ገፅ ናይ ሓደ ቅርሺ እውን ስለዝኾነ ኣብ ጭቡጥ ቁጠባዊ ረብሓታት ናይ ኤርትራ ንኽቕየር ክስራሕ ይግብኦ ኢልና ነዊሕ ግዜ ንዘረብ ነርና ኢና ማለት እዩ እዚ ናይ ትማሊ ዑደት ናይ ፕሬዚደንት ንስዑድ ዓረብ ምናልባት ብግዚኡ ይንገር ኸውን ዘይንፈልጦ ነገራት ብዙሕ ኣሎ ብሓፈሻ ግን ክግመት ከም ዝከኣል ግን ግማግም ናይ ባሕሪ ናይ ኤርትራ ሓደ ኣዝዩ ኣገዳሲ ፀጥታ እዩ ኣገዳሲ ባእታ እዩ ቁጠባ ናይ ኤርትራ ኣብ ምሕዋይ ማለት እዩ ሕጂ ወደባት ናይ ነዊሕ ግዜ ሕጂ ወደባት ናይ ኤርትራስ ኢትዮጵያ እንተተጠቂማትሉስ እንታይ ዝበሉና ሳቶም ከሽካዕልሉ ከለዉ ግመል ክመሲሉ ዝበሉና ሕጂ ከምዚ ካልእ ኣብ ረብሓካ እቶ ክውዕል ከም ዘይክእል ነገር ገይሮም እዮም ዘቕርቦ ፀኒሖም ማለት እዩ እቲ ዝግብኦ ናይ ትሕተ ቅርፂ ምዕባል እንተረኺቡ እቲ ወደብ ናይ ዓሰብ ግን ረብሓታቱ ኢትዮጵያ ተጠቂማትሉ ሕማቕ ኣይኮነን ጎረቤት ሃገር ስለ ዝኾነት ሕጊ ክቢራ ግን ኣብ ኢትዮጵያ ተሓፅረ ዘይኮነስ ኣብ ኣዝዩ ኣገዳሲ መተሓላለፊ ናይ ዓለም ስለ ዝርከብ ዓሰብ ከም ትራንዚት ፖርት ኮይኑ ክንያው ናይቲ ካብ ኢትዮጵያ ክትረክቦ ትኽእል ረብሓታት ንኤርትራ ከምፅእ ዝኽእል ወደብ ምዃኑ ክንተስዒበና ማለት እዩ ሕጂ እዚ ከም በዓል እዚ ሜዳ ዝበሃል ዘሎ እንተ ኣብ ተግባር ውዒሉ እቲ ነገራት እንተ ተፃፊፉ ኣፕግሬድ እንተ ኮይኑ እቲ ናይ ፖርት ፋሲሊቲ ናይ ዓሰብን ናይ በፅዕን ማለት በቲ ዝግባእ ደረጃ እንተ ማዕቢሉ ምስቲ ናይ ዓለም ቁጠባ ዝጠልቦ ቴክኒካዊ ዓቕሚ እንተ ኣጥርዩ ንኤርትራ ክትግምቶ ዘሸግረካ ረብሓ ከምፃላ ይኽእል እዩ ማለት እዩ ከም ሓደ ብፍላይ ዓሰብ ኣብ ባበል መንደብ ስለ ዝርከብ ኣገዳሲ ናይ ትራንዚት ፖርት ክኸውን ይኽእል እዩ ግን ንዚ ንክኸውን ግን ብትሕቲ ቅርፅን ብቴክኒክን ደረጃ
ክምዕብል ኣሎ ኤርትራ ከዓ ነዚ ዝኸውን ቴክኒካዊ ይኹን ፊናንሳዊ ዓቕሚ ስለ ዘይብላ ግደ ናይ ስዑድያ ኣብዚ ዝመፅእ ማለት እዩ سعودية بتي تجبر وفري ودبنا عسب أما معبال انترأ أبشرنا مسير تراتيا سعودية تربح إرترا تربحها إرتراها كابت زلتو ناي قطباو يقولوا لو نموسى حق زواها بزغولو نجارات جماعة بحراي قد نقول مالتي التوريزم ديو ترانزيت بورت ديو نخلي نجارات تي تدريز نبرد قدامه وفري كاب على السعودية من صغيرين تبوز هنا شركة طبعا شركة من السعودية أنت تغير مالتي كل زي محمد بن سلمان قدمي كل 3 عامات هذا أوجه ناي رأينا تناي كل تشحن 3 زبل مسكاي بعرف هذا رأي أوجه نيريو محمد بن سلمان هذا عباء كان تقع كيف هذه مالتي في ودبات معبال توريزم معبال بزح نجارات مس بلو إيكونومي تتحازة نجارات اللو إرتراها نزي تقرب نجارات اللوا تبهري أو سجاتها بهري أو سجانا إسرائيل الجزء تي بغيرنا بلا فينانسا وعامل ترى بسعودية ثمانيو كلتين هاجرات كلتين زرب حاله نا حبار صراحة كاليو أب توريزم أب معبال نا بورتن ويكا كوريديتنا بشكل نزلتني أفريقيا أنت ريفلكت يقبل بفلاي تنصت أوزملكت كأتي ناي ترامب بوليسي ناي أمريكا ناي دهنت بوليسي تقصو نقرات علمو وزحلة فكزي تنكفين يعني رنينا زيادة مسوح يجون أقدر أسسل زغنة أبان كنز العرب دكتور مرات زيادة أقدر أسيت نتبيع مستانا سوفت باور تبال عن طريق زولنا بس عقورب تبقى تمثل سوفت باورسي بزح جزي كاروت ندهب كاردير ندهب كا حاجز ندهب كا نات كارم حتى تمرجعات ناس كابوليسي متقباريو انت دا حجتنا يرديت مسرح قديفنا على انفستمنت زتكورة بوليس انكتل تغيرو صبوا ابناتي ريتو نجزيهم نالبات بزحاتنا هاجراتنا افريكا كساقا ياخذ لنا ابنت USA ايدس لسعاسوه عشان حصل احتنياتات كاب سراح دويلو مالو اب اثيوبيا اب كينيا استحسبنا كمون اتن هاجرات كندناتن ناس ازخونه بوليس زكايدا ناي صقعتنياتات ناي صقعتنيانت منفس فطيرو نيغرو نابنس هاجرات باجت كوصا خلاص كندز اكل بعدنا خشفونينا كندز اكل كا خبي سايدن كابيروبان كاب محبرسب عالمن كشفونا انا الى نزغبرا تدا اب انفستمنت مسرته زمدنا غيركا كن نتي توصو بوليسي توصو باجت ابناتك عقميت تمسرته يخون مالتي سلازتنا هاجرات اوشتن كحيلا عقمن كامس كاروت كهاجرات كواسع يخلن مالتي كاله اتي بالليبرال ايديولوجيز بال نايس باو مسل تحلو يلخو من ديمقراطية تكايد لكم قوام كتزغور لكم غلظ بحال تدعى تزمدنا اب نقدم اب انفستمنت مستمسرت خوينو ابتوشت هاجرات ابتوشت افريكا هاجرات نقادو خفترو حدش اليت حيل كفتر يحجز مالتي تدعى نتنا افريكا هاجرات بمعقبن بخاله مقدم سقطه سجبر لهم كينكا نتنا ديمقراطي ابيتون مسكوتبان مسكاله انفرز تاساسر تقصي الله مالتي حجي امريكا تدعى مس افريكا زمدنا اب نقدم اب ناصع رغانس مسرته خوينو بناتي الرأيا افريكا تصبغ زمسلن مخنياتو ابو سراحتنياتاتن سراح زفترو سباتن كعابيو نقادون كالوت اليت ويكا لهيكا نايت هاجر كبزحو كحيلو يحجز مالتي سلازي ابتن هاجرات اوشتن حيلك فتر ديمقراطيك فتر كما عبلود حجازي يوزو الامنات على النجم ابايتا امريكا تسغورو دي اي تسغورون كال زرماي كال نحنا افريكا لنا بتحاد وجن كسي خلهاون ابتعف افريكا قرنا افريكا سلازلنا نا ماكلاي مبراق ونز قربنا هنا نايك عباره حجرينا سلازي اتي اب ماكلاي مبراق السباله بوليسينا ابنت كام ندادي وصاي امريكا اكل قطبات تساتفو كلها ماكلاي مبراق زبل تعنتو بين زبلكو امريكا نتي سي لينز نعلم ناي بحر مراخبيتات كتقواصرو زبلون
ኤርትራ ናብ ዓለም የቀርባ ማለት እዩ ምክንያቱ ንሕና ናይ ቀይሕ ባህሪ ሃገር ኢና ምናልባት ምስቲ ድሓር ሓተት ከያሕቶ ከም ናይ ቀይሕ ባህሪ ሃገር ታዲያ ወፃኢ ፖሊሲ ክህልወና ኣለዎ ዝብል ምስ ዝተሓሓዚ ግን ኣሜሪካ ነዚ ኢንተርናሽናል ስቴት ላይንስ ክትቆፃፀሮ ወይ ከዓ ብፍሉይ ዓይኒ ክትሪኦ ኮይና ናይ ኣሜሪካ ናይ ኤርትራ ኩነታት እውን ብፍሉይ ዓይኒ ክትሪኣ ማለት እዩ ከም ናይ ኣፍሪካ ሃገርን ከም ናይ ቀርኒ ኣፍሪካ ወይ ከዓ ናይ ማእከላይ ምብራቅ ሃገር وحابت دوكمنت حدا نقدر تتكسر نحرالو تنا أفريقيا زلوا عقرقرات ويتكوينات كم يجروا بسلام يهد زبليو حتى كم أبنت تقيساد اللقاء زنا بإرتران إيجيبيان ممكن لا يكون نصوماليا زتنكف دلو زي مرددا نعو كم يجروا ترامب بسلام فتحه أبت دوكمنت سفير الله زخاني نعنا بتعمي عقداسي كم إرتراويان ممكن لا إيجيبيان بحفش عقاب تقرنا أفريقيا تنا بإرتران إيجيبيان فتر بيتشت معرف ندي حابن هساين مخالو قموتيو مالتيو سلازي مزي زبال لو ناي قطباوي لمعات منقسي ناي ترامب وي ناي امريكا اب سلامون ندحر نطيفو مخنياتو ابت كباب زلوا هاغرات تصطني امريكا ندحر مصيوان بقليلو اب سلام كمصاين زبل تصبيتات سلازلو ازي عبا حجز يو زبل تسفا علنا انا زين ندحر كوينو خاني نتزغبر دلو قطباوي شركت زبال دلو نعو نقدميت كرفو تسخباب ترغاغيو اب لمعات اب قطبا اب كال صبو نغرات كوافر يخليو سلازي السابع مع قداسيته Alright, thank you, Dr. Murato. أمس حلف جزء رأس زي أتنك فينا نيرنا يناموني. للسلام مع الخندي تروح قبل زناي ترامب بوليسي نقول له كان أمريكا حدش بوليسي. وكنت زبالكايو أبت دوكيمنت سلامنا إيرترا إثيوبيا صوماليا إلو يتكسي. سلازت نزكاسو أقداسي مستاناي ناشن ستيت بالتطاقيس عز الله. هاجر منجستي ويكا الدولة أبزو وانزي تقندي أقداسيت ناي بوليتيكا تصواتي تيا إيجبلات دوكيمنت سلازي تان ناشن ستيت كتكبر اللواي بلي sovereignty ناتاك حلو سلازي مزين زاربر زرنا مونغو إرتران إثيوبيان زلو جيتشت التي انتاي ترغم مالتي هاجرات دوباتن كخبرة لولاونتن كخبرة يو زسوه أبتاني صوماليا قرب تكاتوش مثلا لازم ترامب بوليسي كم زرع أنا يلا أبنت بزحات كم زبلوس أمريكان صومالي لاند كم رؤلاويت هاجر كتفترة كتفلتات دللي عز بحلالو كم أون أمريكا فلاك أزناي ترامب منجستي مس إسرائيل توقف الناس لزلو إسرائيل كأبو قدامي كم استزارنا له أمباسادر ناي إسرائيل أبي إثيوبيا زي إثيوبيا بحر أمريكات حاتو زلا حتوتات قبو حتو يكبل تقيسو نيرو إسرائيل ون مس إمارات حبابيران ناي سومالي لاند ناثنت بأكال أوسي أكوات زي دقفتو أبايتا قمت دقفو ياز بحلالو سلازي تدعى الأولى ونت ناي سوماليان ناي إثيوبيا ناي إرتران تخبر كينكا ناي سومالي لاند دخل كمي خولن زبل نصور رايكونن قم بحافشو كم سوماليا إلو سلازارب زلو زعما الأولويات هاجرات سلزارب زلوا التي الأولويات ناي سوماليا خبر يزوا على مالتي بحافش أخرى أبتزوبا سلام الرجعاتن كله يزوا على مالتي سلام الرجعاتن تعليقها ناب إنفستمنتن ناب حبالن كتكيسكا مجدي خفت. Alright, thank you. تزاربنا له زخنا تكون هاجر ناي وصاي بوليس خلوا بعياويو تناي وصاي بوليس خا نربح أزقدمك خون نوري زين وسوق هاجر أزقوري نعبيان أساب زي قدس. زي أمريكا تمرح على زلان أو وصاي بوليسها خمسة تنطلع هنا كويكون استفرالي أن نحاول نزق جزء مثل نجارات هالو زي كذا كذا نبدأ من ربحنا أمريكا زي كذا أمريكا كتبهم أبسطهم أب بالليش أثاتهم بتكنولوجيا هنا بخالد صبر النخلو نبكم أصلا مثلا زعمتني نحن إرترايان كه انتهي يونا وصاي بوليسنا تباهيلو انت زحتت انتهي بلنا من البعض تبزخون يكون ويب سايت ناي وصاي قدامي مينستري إرترا مزعبا ناي وصاي بوليسنا زخون يكون سند فتشكا بزح زركاي مثلا فتات شنيري يرخوكون اللي عاد مع جنيرو حجي في انت خويني فلتن جنرال خطري وخلاها قلنا بسلامن سلطان مرقان زتكور قال زبل يتحبراوي مجلس زواب بزن أمريكا منتصر عند الرئينا يجن نحن إرترانسي انتهي ناي وصاي بوليس لنا ناي وصاي بوليسنا انتهي كخوان قبونيرو إرتران مبلغ معبال إرتراع مسبا نمهبتهم سجّات تقطع كله زلوات حصلونا تاجر معباين مدفعن زتكور وين عوز قلت نوص أي بوليسي هون نوشت بوليسي على النادو انتهي رينا بزحلة بس راسنا روحنا عمتات زعبا زغن زرف دكتور
ሳምሶን ዳህራይ ዶክተር ሙራቱ ኤርትራ ናይ ወፃኢ ፖሊሲ ኣለዋ ዶ ንዝብል ሕቶ ምናልባሽ ተፃሒፍን ኣይተፃሕፈን ክህልዋ ባህርያዊ እንድዩ ግን ንሪኦ ነገር ዝተፃሕፈ ናይ ወፃኢ ፖሊሲ እንትርፎ እቲ ሓፈሻዊ ዝበሃል ከምዚ ዝበልካዮ ኣብ ሰላምን ምርግጋእን ጣልቃ ብዘይምእታው ዝበሃል ብዙሕ ዶኩመንታት ዝረኸብክዎ የለን ብወገነይ ማለት እዩ ግን ተኣገዳሲ ነገር ክሳብ ሕጂ ንኸዶ ፀርሕና እንታይ ይመስል ካብዚ ክንከዶ ፀርሕና ኸኒ እንታይ ለውጢ ክንገብር ኣለና ኣበይ ገፅና ክንከይድ ኣለና ዝበሃል እሱ ብጣዕሚ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ኣብዚ ናይ ኣሜሪካ ዶኩመንት እንድሕር ተመሊስና ተን ሰለስተ ዘለዓልወን ሕቶታት ብጣዕሚ ኣገደስቲ እየን ኩሉ ሰብ ከዓኒ ኣብቲ መልሲ ክፈላለ ክእል እምበር ተን ሕቶ ኩሉ ሰብ ክሓተን ዝኽእል ይመስለኒ ከም ኤርትራውያን እንታይ ኢና ንደሊ መጀመርያ ትናትና ናይ ወፃኢ ፖሊሲ ኣብ ምንታይ ዘተኮረ እዩ ዝብል ሕቶ ክንሓትት ክንክእል ኣለና ነቲ ናትና ወፃኢ ፖሊሲ ንምትግባር ከ እንታይ ዓቕሚ ኣለና እንታይ ሪሶርስ ኣለና ብኩሉ ነገራት ናትና ፀጋታት ክንፍትሾ ክንክእል ኣለና ካብኡ ክንረክብ ከ እንታይ ከመይ ጌርና ንረኽቦ እቲ ናይ ወፃኢ ፖሊስና ትረብሓና ዝበሃል ነገራት ክንሪኦ ኩሉ ግዜ ኣገዳሲ ይመስለኒ ክሳብ ሕጂ ዝፀርሕናዮ ኩነታት ኣብ ገሊኡ ተገዲድና ኣብ ገሊኡ ከዓ ናትና ድሌታት ኣብ ኩናት ኣብ ድሕሪ ኩናት ዝመፅእ መሰናኽላት ሂወትና እዚ ናይ 30 ዓመት ናይ ናፅነት ትብሎ ትኽእል ኢኻ ብጀካትን ናይ መጀመርያ 7 ኣውፂኢካ ኣብ ከምኡ ኢና ፀኒሕና ዝፀንሐናዮ ከዓኒ ብመጠን ሂወት ብመጠን ንብረት መዓት ክሳራታት እዩ ኣውሪድልና ስለዚ ካብዚ ኩነታት እዚ ተኣሊና ንዓና እንታይ እዩ ዘርባሓና ከመይ ጌርና ነቲ ህዝብና ክጠቕመና ክኽእል ኣለዎ ኢልና ክንሰርሕ ክንክእል ኣለና መስለኒ መራሒ ሃገር ኮንካ ቀዳምነት ህዝብካ ዘይትሰርዕ እንድሕር ኮንካ እቲ ናይ ወፃኢ ፖሊሲ ደኣ እንታይ እዩ ናትና እዩ ዘብለካ ስለዚ እቲ ናይ ወፃኢ ፖሊሲና ክሳብ ሕጂ ከም ናተይ ግምገማ ንዓና ቀዳምነት ዝህብ ኮይኑ ኣይፀንሐን ወላ ኣብዚ ናይ ኢትዮጵያ ኩነታት ክንሪኦ ከለና ሰላም ኮይኑ ናይ ኣልጀርስ ኩነታት ሙሉእ ብምሉእ ክንውድኦ ኣይከኣልናን እሱ ስለዘይወዳእናዮ ከዓኒ ኣብ ካልእ ሓሸውየ ንኣቱ ኣለና ማለት እዩ ኣብ ክንዲ ናይ ኣልጀርስ ኩነታት ወዲእና ናትና ኩሉ ኣፃፊፍና ምናልባሽ ኣድላይነት ዘለዎ ናብ ካልእ ንኣቱ ናይ ኣልጀርስ ኩነታት ኣወንዚፍና ንኢትዮጵያ ክንሕግዝ ኢልና መስዋእቲ ከፊልና ግዳያት ኮይና ኣለና ማለት እዩ ሕጂ እዚ ኩነታት ክትሪኦ ከለካ ብጣዕሚ ኣብ ጌጋ መገዲ ዘለና ኮይኑ እዩ ብስማዓካ ምዝ ናይ ትራምፕ ዝብሎ ዘሎ እሱ እውን ሕጂ ናይ ወፃኢ ፖሊስና እንታይ እዩ ዝመስል ነዚ ትራምፕ ክፅዎ ደሎ ብምንታይ ክንረብሓሉ ንኽእል ዝብል እሱ እውን ሓደ ዓብዪ ነገር እዩ ምክንያቱ ልክዕ ከም ዝክበሃል ፀንሐ ትራምፕ ናብ ኣፍሪካ ዘለዎ ናይ ወፃኢ ፖሊሲ ወይ እቲ ናይ ሃገራዊ ፀጥታ ስትራቴጂ ካብቲ ተመፅዋትነት ወይ ኣሜሪካ ትህቦ ዝነበረት ሓገዝን ናይ ኣይዲዮሎጂ ምስዳድን እቲ ዲሞክራሲ ዝብልዎ ካብኡ ወፂና ኣብ ሽርክነት ዝተመርኮሰ ኣብ ንግዲ ዝተመርኮሰ ስራሕ ርክብ ክንገብር ኢና እዩ ዝብል ዘሎ ኣብ ትሕቲ ቅርፂ ኣብ ማዕድናት ነውፍር ክንክእል ኣለና ይብል ኣሎ እዚ ከዓ ንዓና ኣርባሓይ እዩ መስለኒ ብፍላይ እቲ ዓብዪ ገምገም ናይ ቀይ ባሕሪ ስለ ዘለና እዚ እውን ሓደ ካብቲ ኣገዳሲ ኢሉ ትራምፕ ዝተቐሶ ስለዝኾነ ንዕኡ እውን ክንረብሓሉ ዘለና ኩነታት እዩ ግን ናይ ወፃኢ ፖሊስና ናብዛ እንታይ እዩ እንታይ ኢና ንደሊ ከመይ ጌርና ኸ ነዚ ንቕበሎ ንዝብል እሱ ብጣዕሚ ዓብ ሕቶ እዩ ክስርሓል ዘለዎ ኣገዳሲ እዩ ግን ከም ዝድበልካዮ ንፁር ናይ ወፃኢ ፖሊሲ ደገ ዝወፀ ክሳብ ሕጂ የብልናን ወላ እንድሕር ኣሎ እቲ ዝሰርሕ ዘሎ ከዓኒ ንሃገርናን ንህዝብናን ዘርብሕ ኮይኑ ኣይክክዎን ክሳብ ሕጂ በትናተ የረዳዳ حراي ثانك يو دكتور مبراتو تمساساي تحطو ምናልባት ወገን ካትሪዮ ነገር ተሊ ካብዛ ናይ ኣሜሪካ ፖሊሲ ክንብገዝ ተኾይና እቲ ናሽናል ስትራቴጂስ ናይ ውሽጥን ናይ ደገን ኢልካ እኳ ዳይኮቶማይዝ ክትፈላለዩ ትኽኣልካ ግን ብሓፈሽኡ ሓደ ኣካል እዩ እቲ ናይ ውሽጥን ናይ ደገን ብሓደ ዝኸይድ እዩ ሕጂ እዚ ናይ ኣሜሪካ ፖሊሲ ኣብ ኣሜሪካ ውሽጢ ኣሜሪካ ሓያል ቁጠባ ክህሉ ሓያል ተሳትፎ ናይ ህዝቢ ክህሉ ኣሜሪካ ልኡላውነታ ክረጋገፅ ቁጠባኣ ክሕይል እቲ ኢንዱስትሪን ካልእን ናይ ኣሜሪካ ክበራበር ከምኡውን ኣሜሪካ ብፅዓት ርእሳ ክትክእል እዩ ዝብልቲ ናይ ውሽጢ እቲ ናይ ደገ ምስኡ ተታሒዙ ዝኸይድ ናይ ወፃኢ ኣብ ደገ ከዓ ናይ ፀጥታን ናይ ኢሚግሬሽንን ናይ ንግድን ምስ ሃገራት ዘለዋ ዝምድናታት እውን ንጠቅስ ማለት እዩ ሕጂ ክልቲኡ ተኣሳሲሩ ዝኸይድ እዩ ሕጂ ኣብቲ ናይ ኤርትራ ክንምለስ ተኾይና ናይ ውሽጥን ናይ ደገን ክንሪኦ ተኾይና ኣብቲ ሰዓታት ኣብ ኤርትራ ንፁር ፖሊሲ ነይሩ እዩ ንዑ ዝምልከት እውን ሓደ ዲፓርትመንት ነይሩ ኤሪትሪያን ሴንተር ፎር ስትራቴጂክ ስታዲስ ዝብል ናይ ኤርትራ ስትራቴጂ ከመይ ክኸውን ኣለዎ ዝብል መፅናዕቲ ዝገብር ብዶክተር ኣሕመድ ዳህሊ ዝምራሕ ዲፓርትመንት ነይሩ እዩ ኣብ ወፃኢ ጉዳያት ሚኒስትሪ እውን ተሪእኻ
ኣፍሪካ ዴስክ ናይ ኤሮፓ ዴስክ ገለ እናበለ ናይ ኤርትራ ፖሊሲ ምስቶም ሃገራት ምስ ሃገራት ኤሮፓ ምስ ኣሜሪካ ምስ ኣፍሪካ ከመይ ክኸውን ኣለዎ ዝብል ነይሩ እዩ። እዚ ግን ምስ ግዜ ብፍላይ ድሕሪ 2001 ምስቲ ምፍራስ ናይ መንግስቲ እየ ዝብሎ ኣነት ባይቶንቲ ካልእን ስለ ዘኽተመ ምስኡ ኣተሓሒዝካ ግን እቲ ፖሊሲ ሕጂ ኣብ ባይታ ዝሰርሕ የለን። እንታይ ኢና ንርኢ ዘለና ኣብ ሸባይት ዝወፅእ ሓተታ ኢሳያስ ዝገብሮ ኢንተርቪው የማነ ገብረ መስቀል ኣብ ትዊተር ዝፅሕፎ እዚኣቶም እዮምቶም ናይ ኤርትራ ፖሊሲ ዘርእዩ ወይ ከዓ ካብኦም ጥራሕና ለቓቒምና ክንርኢ ንኽእል። ስለዚ ዋላ ነይሩ ትኾነት ናይ ተሰዓታት እቲ ዓለም ስለ ዝቕየር እቲ ሃገር እውን ስለ ዝቕየር ከምዚ ናይ ኣሜሪካ ዝረኣናዮ እቲ ስትራቴጂ ናትካ ከዓ ምስቲ ዝቕየር ዘሎ ዓለም ክቕየር ኣለዎ። ስለዚ ሓድሽ ዶኪመንት ክህሉ ነይርዎ ነዚ ግዜና ዝኸውን ኣብ ኤርትራ ግን ሓድሽ ዶኪመንት ኣይተረኣየን እሞ ኤርትራ ደኣ እንታይ ዓይነት ናይ ወፃኢ ፖሊሲ ክህልዋ እዩ ክንብል ተኮይና ብፍላይ ከዓ ምስ ኣሜሪካ እንታይ ዓይነት ምትእስሳር ኣለዋ ክንብል ተኮይና መጀመርያ ሃገርና ከመይ ዝበለት ሃገር እያ እንታይ ዓይነት ሃገር እያ ኢልና ካብ ዓይና ክንጅምር ዘለና ኤርትራ ንእሽተይ ሃገር ኣብ ቀርኒ ኣፍሪካ ኣብ ናይል ቤዝን ኣብ ቀይሕ ባሕሪ ትርከብ ሃገር እያ ማልቲ ኤትኒክ ሃገር እያ ብዙሓት ብሄራ ዘለዋ ሃገር እያ ስለዚ ነዚ ኩሉ ዘጠቓለለ ናይ ውሽጥን ናይ ደገን ፖሊሲ ክህልወካ ይግባእ ብፍላይ ከዓ ከም ናይ ቀይሕ ባሕሪ ሃገር ናብ ደገ ዝጠመተ ፖሊሲ ናብ ዕዳጋ ዝጠመተ ፖሊሲ ክህልወና ይግባእ ኣብዚ እዋን እዚ ከምኡ ኣለና ድየብልና እንተይልና የብልናን ኤርትራ እፅውቲ ሃገር እያ ዘለዋ ፀጋታት እትጥቀም ሃገር ኣይኮነትን ኤክስትራክቲቭ እዩ እቲ ዝበዝሕ ግዜ ዲክቴተርስ እቲ ናቶም ፖሊሲ ኤክስትራክቲቭ እዩ ንሓይሊ ሰብ ዝምዝምዙ ፀጋታት ሃገር ዝምዝምዙ እንተዘይኮይኖም ነቲ ፀጋታት ሃገር ናብ ደገ ምስ ዓለም ክራኸቡ ኣንፃር ረብሖኦም እዩ ምክንያቱ እንተደኣ ነፃ ናይ ደገ ፖሊሲ ሃሊካ ነቲ ህዝቢ ከም ድላይካ ኮንትሮል ክትገብሮ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ዲክቴተርስ ዝበዝሕ ግዜ ህዝቦም ዓፅዮም ቁጠባ ሃገር ተቆፃፂሮም ከምኡውን ዘይሕጋዊ ናይ ኮንትሮባንድ ቁጠባ ኣካይዶም እዮም ነተን ሃገራት ዘካይድውን ስለዚ እቲ ናይ ወፃኢ ፖሊሲ ናፃ ናይ ወፃኢ ፖሊሲ ምስ ዝኹነታት እዚ ክህልወካ ኣፀጋሚ እዩ ከም ኤርትራውያን ስደተኛታት ሕጂ ተይርና ብዙሓት ኤርትራውያን ኣብ ደገ ተሰዲድና ነብር ኣለና እቲ ንሰደደሉ ሃገር ከዓ እዚ ምዕራባዊ ዓለም እንብሎ እዩ ኣብ ኤሮፓ ኣለና ብዙሓት ዋላ ብብዝሑን ኣብ ኢትዮጵያን ሱዳንን ገለን እንተለና ብዓይኒ ቁጠባ ክትሪኦ ከለካ እቲ ዝሓየለ ዝበዝሐ ኤርትራዊ ኣብ ኤሮፓን ኣብ ኣሜሪካን እዩ ዘሎ ስለዚ እዚ ሓያል ናይ ዲፕሎማሲ ሓይሊ እዩ ነዚ ከዓ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ኤርትራ 200 ዝእክብ እያ ብረሚታንስ ዝኣቱ ገንዘብ ናብ ኤርትራ ኣሎ ግን እዚ ኤርትራዊ ሓይሊ እዚ ኣብ ኤርትራ ከምቲ ዝግብኦ ቁጠባዊ ወፍሪ ከካይድ ኣይከኣልን ገንዘብ ንሰድድ ኢና ኣዝማድና ዝሐሽሽዎ ንከብዶምን ንካልእን ንሓለኽቲ ነገራት ዝጥቀምሉ ከም ኤርትራውያን ግን ኣብ ሃገርና ኢንቨስት ክንገብር ኣይንኽእልን ኢና ተዳ ናይቲ ሃገር ዝምድናታት ምስ ደገ ዘሎ ሕማቅ ኮይኑ እቲ ፎረን ዳይሬክት ኢንቨስትመንት ካብ ደገ ዝመፅእ ኢንቨስትመንቱን ድኹም እዩ ዝኸውን ኣብ ኤርትራ ናይ ደገ ወፍሪ ኣሎ ኢልካ ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ እፁብ ስለ ዝኾነ እቲ ሃገር ስለዚ እዚ ናይ ኣሜሪካ ምስ ረብሓና ዝኸይድ ናይ ደገ ፖሊሲ ክህልወና ኣለዎ ክብሉ ከለዉ ክፉት ዕዳጋኻ ክህሉ ኣለዎ ማለት እዩ ነቲ ናቶም ረብሓ ከተግብሩ ወይ ከዓ ምስኻ ዝምድናታት ክፈጥሩ ዘኽእል ባይታ ክህሉ ኣለዎ እዚ ናይ ኤርትራ ኩነታት ግን ንዕኡ ዝፈቅድ ኣይኮነን ኤርትራ እፅውቲ ሃገር እያ ኣብዚ እዋን እዚ زيباقي أنت مريض كان زنوازا مساقي حلف اللواب أونت وقيل بيد بيسي نبعد عيني زفيفو أستاهل جيك بدل سالاتهم زحلو زيقاقي أنت مريض كان زنوازا مساقي حلف اللواب أونت وقيل بيد بيسي نبعد عيني زفيفو أصلي لك بدي صلاة زحارفو كمرا على بحث أول كمنا باقي أبسباني جنيبو هي وكوينو غنبر باني راقي أبدر أتك قلوب ليبو رأي
يندو خسبخي عتمون دمون كسكيسو مأنتا خسلاقي عبدور قدل كسكيسو انتاي حيزو غرقلكي سقا مقا حتن بخر كويكيو زيتتكا نسو خندويت موطن نخايت ونربي وقالك السداد أبزي ودع مقاي نسو خندويت موطن كستاتنو بمرت برهان تحكيمو مدرسة ماي كتسرب نسخس نبار لي أنت حوافي السدرة نزل عالم وعالم سمكي يكون يدرى نسخس نبار لي أنت حوافي السدرة نزل عالم وعالم سمكي يكون يدرى استعليل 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 أبويا غيرني تحمل استعليل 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 أبويا غيرني تحمل استعليل